بسم الله الرحمن الرحيم. هذا ابلكيشن كيني ولا ميستري هاي دين ريفكشن على تيجي شغوينكي وحنو بعنا يعني نقص درسنا نقرحين اما فرونت اند فريم ورك وحنو سمي كرا انا نقص اس اس كي نقرنو بس وحن ربعنا بحكو وقتان سيدا فرونت اند فريم ورك سكا اي كم هي بوست تراب وش غيان بوت سراب هذا نقرنو هذا المره يا فيرجن 4 لكن محمد دو تاينا في الشنة ده هروح كبرت السي آد ولا كان قاعد يتكوى دمبنا واحد نكو كمان تاه سي إس إس هي تعرف سكريبتي أو آد يورني سي مرول با سالحان وح كلام هو حن وكلاس سي أو آي دي يو آد يورني سي مرول بولي بكلاس سو بدينه أو جاف سكريبتي سي إس إس أو آيلا متى ألو سو غر سي إس إس كارد وكلاس كيو علي سو وانا كو وانا سمعكم يا تويتر كا سكالها لفرق غيرتيسه so handi hen na download mu kan daano en inen aad u dhiisayno file key way noqon kartaa yeenan isticmaalo wax la hoos cdn waa content delivery network that means hada internet haysatid uma baahnid inaad dhiisatid wuxuu toos u gaadinayaa url kan so internet soo ku bigarsan labada wada tijaabin doona title ka hoosana aan ayaa kan ku paste karinaya safe ayaan lahayn waxaan eegayaa bal inuu wixii shaqeynayaan yan kale و بيج كي واحد يبدل في مغلان سو بيج كي ما ماني و ريفرش كرينا يو سي يبدل ياك مغلا احبن بس يبدل البتن هذه سو يبدل كرما كاين و بعنين كي حنا كو غانين ابلكيشن اللي نشغلينه و هي الحين بدري كرنا حنا بدري ان البتن هذا ليست سكن اي بدلينا هذا فورم كو ريو فورم كو ان سين كنا واحد له كلاس ما سين ان تساين بوت كو ريو كلاس كو حلها فوم كنترول فوم كنترول حق قوانيسا ان فوم كي نقدر نمد بلاارن او انبوت كي سو انبوت كادين ايغنو يسي انبوت كي سو بلاارت واخ وي بنقطي حدا انو سي نو كان كرنا فوم كنترول كنا بتن كنا شنو ولا بلاارنيا سيدو كلا بتن كي واخ وي مو بلاارن بنقني واك سيدو كلا بتن كو يي فوم كو كاجيل كنا حاج استعمال كلاس رلو و division كو كي اتش تي ام اف عارف كلاس فورم جروب معناها وحي سلبا جروب كريسا او سبيس بو دحسينيان فورم جروب كان اكو عليسا وطن كايو ان انبوت كدخيدا division كي هريسا كو نودن واخا هوست اغان فورم جروب اوكي سيدو كلا بتن كان حاسين كرتا كلاس له بي تي ان صراحه سكسس سيال ريت بتن عغاره و ابلكيشن دي وارت already been a success book atay wuxuuna kala reebay foomkii meesha ku qoray iyo buttonkii uu kala reebay inta aanu ka nimaano waxaan u soo noqonay listisk so listisk markaan doonayno soo noqono ul kan ugu horeeyay waxaan u seen kana class classkiisa waxa la lahaa list group so classki already hadan ku xiran yahay ul ul key hadan refresh kareyno waxa u jeedaan in ay merge niski wada ka bixiyo list group so waxaa la hadal sanaa LIG igana waxaan seenaa class badaho list group item okay kan waa seenay kan waa seenaa sawta if ayaa u dhaxaysa way kala duwan yihiin labada listi oo qaarna waa ku hawshooda la dhameeyay qaarna waa ku yimid qaarna aan complete false ah so waxa refresh kareyno you see se soo baxay list group keenii hadeen waxa soo soo darnaa saaso kale soo baxayaa okay inta markaanu ka nimaano how to the wheel in page code for instance sidaan ugu sameeyo layout so application kana doon waxaanu ku xirnaa class la dhaho container if class container ay qorisa meesha ugu hooseysana division ka xiraysa division ka aadiga ay html ka ama divider okay hadaan refresh kareyno oo you see inuu dhexda wixii ku soo aruray oo qoraalkii dhexda ku soo aruray merge ayuu ku soo sameeyay so waxaan kala sameyn karnaa class kala dhow marka aan seeno wixii kala qaybisid salaam so waxaan seeno dif class la dhaho rugana waxa ku xireysa xagga hoose ee container ka sareysa ayaa ku xireysa haddii aad comment ay ku darto kala sameyn kala jirti wax kama inuu rug yahay kana inuu yahay html comment caadi ah rug wax badan bedeli maayo laakiin waxa wax bedeli ah weeye class kan soo socda waxa la dhahaa dif class dot class da qortid ama class kama geysay si automatic u sameeyay type ku taabatay ala column md5
بوت ستراب كويس حاجة النهاردة هحط كل حاجة ساعة كلام كده حاجة ساعة كلام اللي في ده فكر إنك سيو بوت ستراب كويس استعمال واحد ده هو تو ألف كيلو كولومس بيج كم بقولك بقولك أو حقوق لا طيب يلا بيجي تون كولوم أما تشوك تحت سو هذا اللي حدورتيد بقولك يبقى اللي حقوق فرسانية كونتون هذا دورتيد لف كولوم فور بقولك حقوق فرسانية ربع هذا لبيه تون دورتيد نو خولة فرسانية أوكي سو هذا نرفرش كرينو ورهدو كوبرت اللح كمي دبيتكي حاجة ما حكوها للح كلا سأو فهمتي حدين نقرق نلبية طبعاً كي اللح بين كسوق على نوكر براها حدين نقرق نعفر دات من سوق كوبرت ثانية ربع سو بيت كان نحو كلا قيسو مع عفر بيت شو نوع سوق كلا رسوق نقرع كلا عليك أوكي اللح إنو قرق نو حربنا إنو لح يكينا سو أنا لنا كولوم MD offset 2 دات من سحوي سنتر كي واللحدي لو ما كان لو قيبيو سنتر كاي تيجي سرينا عيدين عم بروح كصدور كيا ينستاج سو تايت من اس ابلكيشن كنا في مدح سو وصل على سعد عندنا راح نقرا كرا كولم ام دي فور اوكي كا حاجة ناينا اوفسيت كبدرين وقناسة انت مرة خلي معنا بيج كان لاي اوت كمان سميني ليت مي انا سميني ستايل عادية عم باك جراوند بروح تنسيه باك جراوند وحرامي لها له DDD or gray CO which can be produced that means if you have a work you can add new and we can complete a task okay and we can see the color shagawa kudare karna so we have to complete ka ina nugis kan gino so we have to complete ka hide message ki wakan haq sasha ina class adho class double sv bool writes that means float because when a guess can you gain a complete ka incomplete ka that you see bootstrap of do the high raha wa tahay we can even change the complete alamada yar complete ka bedeli karna waxaan ku bedeli karna waxa dhaho b am span or inline element here or html ah so class waxaan siinana dhaho glyphicon waxa dhaho sawa trash يرمي علامة الدليت وكل نقطة على نقرف كونتراش so you see علامة دن you see say trash كوسا بحضي وعلامة الدليت كهيد هذا رمي علامة دي رسح ضاي تكتا هنا على نهاي okay so وحي سوبي دلي سا نقرف كون okay هذا نوح أسوبي صدرة هو بحان طاي إن دن لا دهولا كومبليت كرايو هذا نقرف كون كون سوي ديني سيحوي وعيكونا يرير أو عيبوز تراكوس كرايو كومبوننت سدن قلو أكون هذا هو بعند تاي هوم علامة دي واقع الموبايل ده كل كتير تراش واتم ستينج هذا رت علامة دي كونفيك بقى ده لوج اوت كي واقع بقى وان فهم يصير لكن خسر ما هنا هو ده حفيد ابلكيشن كان هذا غرف حتى عندنا مسج كم وبدري كرنا ويدا نروح نكره كنا مش مسج كسر بحيسي كلاس بنسين كرنا يدنا ستير كان عادي وبدرينا حسينا كلاس هذا هو تجستي قراءة سعينا نغلط صراحة success قرار عقارة مركع عن واحد كسو الدراء nice هكذا كريه كرنا primary هكذا كرنا info وحاسو لان documentation كده يتكيريسة إن شاء الله كورس بوسترا واسو ده لكن مهمة دي حوية إن application كيني عينو كشاقينو سيدا عربني نقصو بحو حد تسألان هاد إنو إندكس كينو كنو غنو أما تسك جار عينو تشوق نبيه أو كساو يرينو so you see see mobile friend اللي قصو بحي دن رايت كليك مثلا انه حنا نسبكت ايلمنتي كبر هذا واحد دور انا ميديا كويري موبايل كي وادر كسا اس 5 كسا سو فلو سو بحيا ايفون اكس ايباد اس سو سو بحيا يدا سيرانس سو ذاتس واي بوستر اب كو اي في عنت هاي كان على نيو تاسكي تشوت شبدا ان وي كان دان ات نايس ادي هذا يوم ما سنتين وبالله التوفيق.